مملكة معلمين تاردة يوالد كوبوت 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 معلمين تياردة يوالدين توبت كل يوم تودوك سياسي يا مستر كا أو ترى بلاك سلوك صبر جاي هم يد عيلة ده هاي ما ننتني يا قيمة هيكو فرد الشعب كده استمر الآن إيه كاسوغن ترى في شغل وتا حب تسوق يو هاد كصحيا سمال لامبي كنولي هينو سمال لامبي كنولي هينو اسم سيك تدا اسكو سامير تدا سمال لامبي كنولي هينو صدن كيساني هاري إنك صد سيسيباتو سوريا دانيا حالي سيبي قيكو قليين سيدي كاغم من حالين ساعد دي لاتشوغانا هادبا واحد كسوغان تهي وانتظر داية قارو ساعد دي لاتشوغانا هادبا واحد كسوغان تهي سيدي تبين كني سمدي قبالي ميو خبال وصوري tani waana halkaasii ka hadlay qaar ka mid ah macallimiinta wax ka dhigta dugsiga hormood school kuwaas oo sharaxaad ka bixiyay xuska maalintan uu ku fadhiyo iyo qiimaha shacabka reer Soomaaliland u leeyahay guud ahaan toodba Nasiina Xusno 17 May marka waxaan isku dayayaa kulli taariikhda Soomaaliland ma aha wax lagu soo koobi karo erayo iyo wax yar oo halkan la soo istaago way ka balaaran tahay inta laakiin tiisa hadii aan qodo ama laba qodob iskaga dayo waxa ay tahay waxaan ardayda yar yar u sheegayaa calanka quruxda badan ee maanta haystaan dibta loo soo maray iyo halka laga keenay calankaas saddex midab buu ka kooban yahay iyo xidigtiyo u dhaxaysa akhtarka oo u sareeya waa nabada aynu maanta haysano aynu ku naaloonayno ilaahay ay noo siiyay barwaaqada aynu maanta joogno halka cadaanka noo ka yahay nabad mashaallah nabadana waxaan oran karnaa waa horumarka iyo gooni isku taaga aynu ka gaarnay horumarka ilaahay ay noo siiyay halka casaanku ka yahay xinjirtii loo soo qubay dalkan kulli waxaan maanta hortaaganahay waa caruur maskaxdoodu cusub tahay laakiin kulli waxa garanaya in iga waaweyn iga horeysay dhibaatadii iyo rafaadkii ku yimid ee maanta halka lagu soo gaarsiiyay xinjir baa loo soo qubay halyeeyaa u soo dhintay dalka aynu maanta ku naaloonayno aynu horumarkiisa taagannahay waxa soo xoreeyey haddii aynu dib u eegno waxay ahaayeen inama yaran ay odhan karna waa teenage waxay odhan jireen baa la yidhi aabbahay baqayaana biimaa horumar ugu dambeyntii waxaa afardaasi ka hadlay maamulaha guud ee dugsiga Shormood Marwa Faysal Sheekh Yuusuf Cali idoo ardayda macallimiinta waalidiinta iyo shacabka reer Soomaaliland ugu hambalyeysay sanad gubada labistoonaad ee ka wareegtay xuskaasi toban ka mid oo ku beegan maalinta beritoola haddii allah ay awooda leh ogolaado marwa faysal ayaa waxaa sharaaxaad ka bixisay ushada qabtay xafladdani waxaana sheegtay isaga sayid xusaan maalintan oo kale ay dhimayga maadaama ubadka ahayeen ayayn ubad aad u ayaan isla markaasna aanay mari karin jidka wadooyinka ee xuska maalinta ay dhimayga maanta anu maanta waxaan ii farxad ah in maanta ardaydu
أي قرن أي صه وحوي هاي سدود يتبان كمي وليبا أرض أول أو هل كان أما صام مري أما كبحي ويا غانو إن سدود يتبان كمي وح أي تهاي يد بالدقة يا عددا أما دا عددا أنو يا لناي إن أنا نجو تدوية يتبان كمي أنو سيق ديمنو سيدي يا تبان كمي أنا أيان كهر أنا إسكا سيدا ما شادنو ما دام أنا يرير نايدة أردا يرير أنا نهاي إن أنا ندري غير سولو جين كرينين سعون كريننا مركاين تاسع ياي فرحدا وح كلاي دنران مايو وح هذه كجر عليه هان دون ثانون أردا يرير مرول بده قلبا قلبا دخله وحسي برتا مركا قلبا يرير أي معلمات هوس سلاسي شيرين أيوم بندون يا وح يرو أي إسكو يره هجاتستين هاس ما نقاد نبى يرادني إن الرجال كان أنا نهيت شبين ترى ده نوعه تشرين لكن هذا نا تاجوجا يتمر تودا يا وحي ناس بندقان أيه نوعه جينا واد ما تنتهين ربنا وطع إنه هاي سنة هاي ناس يسياديو الله معبود كعبان كبرينا ما أنت من نبض عينه كفردنا إنها كعينه فردنا عينا وإحنا كبقني وإحنا كور ورئين إله معبود كها يا الله جهنا على عدنا وحلقو عرروا أما لقو فانو مرة ما حبي يراتي ما بقها مركا إله إنه بريا إله إنه دب كشرين كبختيو نم هذا إنه هاي سنانا ربينا إنه سيسياديو ما أنت هذا الكي جوا ما بدنا أنت سيان دورنا يا مصطفي أحمد هرم كربشك عالمي جسم نيوز تي في هرجيزة هلو السلام عليكم سوا حبيبي أدم ماها وعليكم السلام والألوانيكي وحكو الله الله ومعمولي شركة دا ايه ورا الواحد خمي نقطة مع عميشة بيش السيدة وفي عنو استعمالي أدي قيقا وحانت كوكو ليست أبا المرين لن ليح بقلو دولار أبا المرين وهقاق سيدان هو لك أبا المرين تا حقو سيكو يالا حفيسكين وعادي ورا المزهنين انو تمادي ديس ونبر خاقي ساد مالها هاولا نمر كيقنا يانكو استعمال ساد سأل عقتها بالمانيت كوكو صور دعضو موابل كاقي قيل النمبر خان ايولا واحد قيل ساعة حدق 880 حدق 7000 حدق ليش بغول فرقيت كدي بنبين كاقي قيل مركو كوكو صور دعضو يلا سيتا وصم موابل كاقي كوكو صور دعيس العقت فيها اولا سيدان وحبك العقد رده انا قامك العقد رده واسده ما يولا العقتها سيدان كوكو صور دعيس العقت كوكو ها وارتوك بقى تنورك موبلكا إلا هاي ومدها كاقبتي شركة تلسوم واحي كل يدهاي كفي جنو عيد كستاو كو سمينيسا بلانقاديو سيدا إنات كو قوليسي نسيد أبا المرينة العقيد إيغو شيغان ايا شركة دو كان عسان ايا إنات العقو ديرتيد أما كا عسان ايا إنات جيشي سياد كاقا وادرادييد قابكا والعق ديرستا معمل موبلكاقو واخسنة دادا مالييديد إفلان إلاشو